waa magaaladii Liège oo roobaysan daadaysan. Halkani waxay ahayd meesha uu wabigu maro ayay ahayd, laakiin hadda waxaa dhacday inay noqoto dix daad mareen ah. Daadkii ayaa magaalada xarqiyay, wallahi halis ayay ku jirtaa. Cid kasta waxaa loo soo dirayaa fariimo, fariinta waxaa la leeyahay guryihiina ha ka soo bixina, guryihiina jooga. Dad badan waxaa jira ku xayirmay guryihii ay deganaayeen. Waxay u badan yihiin dadkani dad aan ehel iyo qaraabo aan lahayn ayay u badan yihiin, oo waxay u badan yihiin dadka inta ugu badan dad iyaga qofka siba uu nool yahay keligii, ama salbateer, ama oday salbateera, ama islaan salbateerada, ama gabadh salbateerada, ama inan salbateera da'du doono ha ahaado, salbateer ayay dadku u badan yihiin. Marka aad iyo aad bay u dhiban tahay. Waxaa jira dadka weliba tuulooyinka gala, buuraha dadka gala. Waxaa dhacday in ay xayiran yihiin, ayna karaynin in ay socdaan, ay soo baxaan. U fiirso marba marka ka dambaysa ayuu biyuhu ay sii badanayaan, ay soo korayaan. Waxaad moodaa halkan inuu fakado, inuu maxaa la yiraahdaa daaqo ayuu doonayaa. Halku ma sahlano. Dhulkuu gaadhigu marayay iska daa, dhulku oo dadku ay marayeen lugta ah ayaa laga xidhay u kaadhay. Waxaa kaabado badan oo sidan oo kale ah oo gooyay baa jira daadka maanta oo magaaladan Liège ka mid ah. Kolle Jarmalka iyo Holland oo naga hooseysa na waynala qaban baan jeclahay. Askartii intaaba lagu soo ururiyey. Halkani waa Pongi, santarka magaalada lagu geliyay iyada ah. Waa nasiib wanaag ilaa hadda kumay fakanin ama kumay fatahmin. Xagga way fatahanaysaa calo marsa. السلام الله عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا ومرحبا بكم. أدي أدبا إني سألني أخيار تقالي قيمة هي قدرين تبضى الملكة صدى في هذه الدنيا أدك جوكتين. وحان كسو قلنا هاي وأن قصو سلام إن مقالة دي اللي هي شهيد مقالة دي اللي هي شهيد صدح مع الموض إلا أفر مع الموض وحا كدا أي عر أي كدا أي فكا صدى أي حالك نقضي صدى عدو جيدين أي وح نقضيين ونكا أركيه. Halkan waa meeshii ay wabiga ahaa ee lagu soo dirxiisi jiray ee la fiirisan jiray. Halkaas waa baarkigii weeyaan ninka arkay dadka waxyaabaha meesha ka socda. Waxyaabaha meesha ka socda waxaan caadi ahayn hadda geedu sidaay dabaalan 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 dabaalan. Kulkeenni marka la joogo rag baa xoolaha markuu soo qaadiyo qofka markuu qaado waa la istalaabinaya laba laba qof saddex saddex qof ninkii raraca wakaas ree kay raraca ku soo dhacana soo qabtaan ma karayaan dee teeda kale dee dadku intuu ka xoog roon yahay dawii أجي سنة تدوه يا بنتي أفكا هي ستاي دي الله وراك جيدو سنابي هيا وحن كل وريح جيدو سنابي
والله وحبا كدعي وحبا كدعي والله دي اذا جيت كنت لقي دي كان جوي كان انه جوي كعبصر يا با انه راعي كابا دعي كرتبا بسم الله الرحمن الرحيم اقصانا كنت كان وحنا اسكت سو ارقنا ما قرنسا او سو دبالن جرنا وحا نغو عسبين لكن نغو عسبو هذانا تسك قار كود مكا يغتي نخس كا كودغي با نخس كا كودغي والله نخس كا كودغي اي سقلدي با خوغ او شقين سقلدي بلومبيغي با خوغ او شقينيسا عسكرتي با او شقين يا او شقينيسا ان مغالدان ان جوغنو ان حافظهن اما محل الى ذاك كارتيدان من مغالودي كيدر هوسي مادا ميلو بدن دد بدن ايو كلا خري اما مغالودي بدن ايو كلا خري او ميل looga galo iyo meel wax laga soo gato iyo meel wax laga iibsado iyo meel laga tago iyo meel ambulaansyo ay uga galaan intaba ayna jirro way kala xidmeen intaba الابس اللي سيدي الابتو سيدي سبحانك يا عبيد واللي بعدنا كلنا هدول اكتبوا السنة وصلاة وكلوا ضعف كل صعبة مجال ذي وحي نقطي دار ميرا بيو بعدنا كلنا وصلاة وكلوا imi ka halkan baaki wuxuu xiran yahay askar ma ahna cid kale oo meesha dhex galay saada male cid kale oo dhex galay saada male ma la qoti البوليس كده سوء إلى اللي طب ما المهم هلك ما اللي فريسين إياه والله والله مال كراسة يا كويا لا مال كراسة إيه ياكو
وريها دوكي وحدي دي ووصل المال سبعين كيلو تبي عالكن بس ما عالكن بالكن إنه تري كويه له في الشدة هذا يدخل طيب يدخل هاي والله والله لا شو هذا يعرفه ولا حول ولا قوة إلا بالله وريها وضيع أي هو صبر يعني ياه خايف ماشي وكان راح يقول دي ما بدي خطه ما شغله دح مره هو ايضا با انت باك لبيسه انت ارباك القيبسه انت ارباك القيبسه ماشي والله حقوقه سوق الاي ماشي ماشي بارتي بقى فيها لبيه بارتي بقى فيها لا اوكي ما بارتي دي والله حرايم كوكا بوليس كان جوجا اوكي أنا ما كده نسيبه ويسافر يعني. لكن أما قال لي ليه شو ليه؟ فكاسك تي ولا سوسي داي؟ حاجة مرخصة. وين بلعبان طيب إني فتحت. دي إني فتح مان. وكوها سامسونج نقول إنتي. إنا لله وإنا إليه راجعون. ما السببتا؟ سببتا نحل إذا أسكرت حاجة لوجي بقى الله شريبي. شو أخوك يا واختلت كويس. أخو حاجة جو. طيب إذا عاد حاجة. إنا لله وإنا إليه راجعون. داد خايا لاب تسأو سو عصايا دا وش الله صو دم تكور؟ ها؟ ها والله ها والله ما لاب تسيد تدي علي لاب وين بسيدي؟ الله وعود له ها وعود له وين؟ لا تسوي قارة لا مدين سالك بيجي بيها نضيف كنا قمي بيه وبيجي عادي بوسا نقمي ايه لا انت اصلاك خد السنوي ها حكا انا باراش بكل اي اصابت لغنى قصة صح الله كنترولا ايه بكم ايه كنترولا كريان بصوت اخوة اه صح سيحوب وده من مرضى جيت السنوات فيهم بلدين سنوات مر والله والحدا صح مك على تفقى ماشر والله صفية وحلو تاكل بابور باسكيلو يجيبون مليون صح هيا لقاه ولا شكلنا وما كدي يدي هي ها ما يوافق لا ما هاي هي مقصبات كم كم كده ما كده نو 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 الله بخو لقلي ما حتى كاس كم مو فكذا ما كده كم مو هاي ده بيع هاي ده بيع هذا بيع هذا بيع هذا بيع هذا بيع هذا بيع هذا حافظها نظم موضة قلي سألي وناه خوضا صابه وقلي ايه دلالة حتى مارك انسان حتى عصانك باش عصانك ايه ايه ايه